تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 166. این برنامه را هنرمندان همایون خرم، مجید نجاحی و جهانگیر ملک عهده‌دار هستند که قسمت‌هایی را در مایهٔ اصفهان اجرا می‌نمایند. پایان برنامهٔ تکنوازان.